Chers amis, salam alaikum, j'espère que vous allez bien. J'espère que نهاركم كنزين. C'est un petit live. Le live هذا حبيت نهضر فيه على un sujet hyper important. Vous savez très bien que les sujets اللي نخيرهم نجيبهم منكم. Qui veut dire, c'est-à-dire selon le besoin ديالكم, en lisant les commentaires, en lisant les messages ديالكم اللي تبعتوهم لي. La messagerie ديالي, j'essaie de répondre au fur et à mesure les questions ديالكم pour satisfaire le besoin ديالكم. OK. Et donc du coup le sujet اللي حبيت نتكلم فيه دركا c'est un sujet qui est hyper important. صح. Et le sujet اللي حبيت نتكلم فيه حبيت نتكلم على المحليات les édulcorants. OK. والمحليات كاين بزاف يعني اللي كونسوميوهم وكاين بزاف اللي يقول لك وعلاش نكونسوميوهم. دونك quelle est la différence entre محلي والسكر. OK. وقتاش نقدروا نكونسوميو المحليات les édulcorants et à quelle fréquence. OK. Voilà mes amis. Donc ça va être simple, clair, net et précis. Et donc du coup راح نتكلموا على امر جد مهم. المحليات وشنو هما؟ c'est-à-dire كاين انسان اللي il est addict للسكر. OK. ما تنساوش بلي السكر il va يعني agir directement sur le système ديالنا, système nerveux surtout, et on va devenir addict. Le cerveau ديالنا au niveau des synapses, OK, على مستوى المشابك العصبيه ديالنا, on va développer une dépendance qui veut dire كي ما ناكلوش السكر نحسوا روحنا مقلقين ستريسي ونحبوا ناكلو باسكو هو يمد لنا un effet qui est hyper positif. Il va même provoquer la libération des endorphines. Ça c'est dans l'absolu. يعني هادوما كاع عباره عن c'est des synthèses. OK, هما عباره عن نتائج وتحاليل تكلموا عليهم الاطباء مي مش تقول باللي كاين étude يعني دراسه كي ابروف سا يعني تقول الالف في الباء تاع فوالا كاين منها 100% non. Mais cette dépendance on peut l'approuver. يعني هاد la dépendance تاع الانسان للسكر et l'état émotionnel ديالنا c'est plus que approuvé. يعني الشيء مفروغ منه. ما كاش des études par rapport à ça mais شيء مفروغ منه لانه كاين ناس بزاف كي ما تعطيلوش نحيلو الشوكولا تاع tous les jours اللي ياخذ الشوكولا في الليل ياكل بزاف شوكولا ولا اتارتيني ولا ياكل بزاف السكريات ولا ياكل لي غاتو بزاف في تو سا. نهار تنحيلو هاد السكريات هادوما il va sentir une phase de déprime. يحس روحو ديبريمي, يحس روحو مقلق, يحس روحو بلي ماهوش مليح. Et donc du coup حنا نفيقوا باللي il ajuste هو il réajuste يعني المشاعر ديالو ولا ليطا ايموشنال ديالو عن طريق السكر اللي هو يعطي له اون شارج ايموشنال, شحنه عاطفيه موجبه راح بها. يعني انا نتكلم على السكر والاكل بصفه عامه اللي راح يكومبونسي بها اون شارج ايموشنال نيجاتيف. يعني الانسان كي يكون ماشي مليح في راسو, يكون مقلق, يكون عنده مشاكل, يكون عنده ان ديبريمي تو سا, واش راح يدير؟ راح لازم يعوض الامور هذا. وشنو هو لو بلو فاسيل دي بليزير اوكي اللي هو يقدر يتكلم عليهم يتبعهم سي لو بلوس لو بليزير دو مونجي. اوكي دونك الانسان يروح ياكل لو بلو نورمالمون دو موند بور كومبونسي سيت شارج ايموشنيل نيجاتيف. صح. اي دونك دوكو السكر هو راح ياثر علينا بصفه كبيره ونولوا ديزاديكت. ابخي يعني في الاعوام الاخيره اخترعوا حيله جديده واش سموها اوكي يعني المحليات لي زيدولكورون كي فو دير سي هما مواد كيميائيه مصنعه. هذه المواد الكيميائيه كي ناخذوها احنا حنحسوا باللي الاكل اللي كليناه فيه يعني فيه لو غو سكري كي فو دير نحسوا باللي كاين السكر. اوكي فوالا كاين السكر. Donc pour compenser ça عنده خاصيه جد مهمه سي كو هاد المحليات لي زيدولكورون ما فيهمش حريرات. اوكي دونك ما فيهمش الحريرات. دونك دوكو الانسان كي ياكلهم يعني يقول يحس باللي بروحو باللي راهو يعني في او يدير ريجيم اليمونتير ولا يحس روحو ماهوش يكونسومي في الحريرات باسكو على بالنا باللي السكر هو اول عدو يعني للسمنه باسكو فيت لو سكر il va provoquer directement donc le glucose. Quand on dit glucose
qui veut dire يعني السكر راح يبروفوكي يعني يعني hyperglycémie qui veut dire le taux de sucre au niveau du sang على مستوى الدم كمية السكر تزيد وهذا الأمر راح يخلي البنكرياس يفرز لنا الأنسولين والأنسولين بدوره راح يخبي لنا السكر على مستوى الخلايا وهذا الشيء يخلي الخلايا تخزن السكر في الديبي وبعد يتحول السكر المخزون يولي يعني عبارة عن أسيد غرا أوكي أسيد غرا الأسيد غرا هذا اللي ناخذوه يولي دي تريغليسيريد ويتخزن على مستوى الخلايا كون يعني خلايا شحميه في لي زاديبوسيت اوكي دونك فوالا دونك هنا اسكو المحليات حبيت نتكلم على لي زيدول كورون ولا المحليات اسكو المحليات اوكي اسكو المحليات هادوما يعني سي فري عندهم ان انتيغي ولا ما عندهمش ان انتيغي الوغ سي سامبل المحليات كاين بزاف تاع المحليات كاين لاسبارتام اوكي دونك لاسبارتام كاين ستيفيا كاين بزاف اوكي كاين بزاف المحليات اي دونك دونك هذوك لي ساكارين اللي ناخذوهم اي تو سا اسكو عندهم فائده اي اسكو هنا كي نحط محلي في القهوه تاعي تاع الصباح اوكي فوالا اكسكوزي موا برك اوكي اسكو كي نحط محلي في القهوه تاع الصباح ولا نحط سكر كاينه اون ديفيرونس الوغ سي فري المحليات يعطيو لك هذاك لو غو سكري مي entre guillemets jamais de grand jamais باش تاخذ هذاك لو فري غو تاع لو سكر باغ اكزومبل لو سكر تاع يعني تاع الطابله اوكي سا مارش اي دونك دوكو لو ساكاروز تاعنا كي ناخذوه ميم ناخذو ان اوتر سكر مي نحسو شويه باغ اكزومبل في ستيفيا نقدروا نحسو بهذاك لو بتي غو سكري امير باردوني موا اوكي امير شويه مر ما نحسوش لو ميم غو تاع السكر سو ني با ان بروبليم تقولوا لي معليش ليسونسيال نحسها باللي مسكره القهوه ديالي انا نقول لك انا نعطي لك يعني لو ريزومي لو كان المشكل انت المشكل ديالك اليوم il se réside يعني في هذيك لا كويير ولا لي دو كويير تاعك تاع السكر اللي تحطهم في القهوه تاع الصباح تحطهم في القهوه تاع الصباح اكسكوزي موا كاين دي بيرسون اللي شويه يسون اوت دونك دوكو اسكو المشكل الى صرا يعني راهو لو بروبليم في هذيك القهوه تاع الصباح كي نحط لها شويه سكر المشكل ماهوش نتم المشكل راهو في كميه السكر اللي نكونسوميها في لا جورني كومبليت في لا جورني ابري في لا سيمين اي لو موا المشكل اوكي راهو اكسكوزي موا المشكل راهو في كميه السكر اللي نكونسوميوها في لا جورني كومبليت سي سا لا شوز لا بلوز امبورطونت هذه هي الامر المشكل ماهوش في السكر اللي نحطوه في القهوه الصباح غير حط السكر نورمال حط السكروز لو بلو نورمالمون دو موند لو كان المشكل جا في هذيك المشكل ماهوش في لو بو تاع لو غاتو هذاك اللي تاكلو في نهايه الاسبوع ولا تاكلو زوج خطرات في الاسبوع تحب تو برون ان غاتو شوكولا ولا ان غاتو سيترون ماهوش المشكل نتم المشكل ماشي في هاد الشويه تاع السكر اللي تاكلوها المشكل في كميه السكر في التراكمات تاع السكر اللي ناكلوها تولي جور اوكي وما تنساش باللي لازم تحسب لو سكر ابارون كي فو دير لو سكر اللي تحس له لو غو تاعو في اللسان c'est-à-dire تحس باللي يا ان غو سكري والسكر كي est caché في لي زاليمون في لي زاليمون كيل كو سوا اليمون بيولوجيك اليمون من عند ربي ولا aliment industriel. Donc, لازم dire la différence entre هذه. Pratiquement, le sucre, il est caché partout, mes amis. Quand on mange des féculents, ou les sucres longs, ok? Donc, هنا, هادوما, هاد السكر نلقاوه, ok? S'il vous plaît, celui qui place un commentaire mal placé, je le bloque. من الآخر, ok? Je me demande, dans un live, les gens rentrent, pour dire n'importe quoi. Mon profil, est-ce qu'il est là pour faire rire? Non, je ne crois pas. Ok? Je suis là en train d'apporter des conseils. Je parle scientifiquement et je crois. Les gens qui veulent يضحكوا راكم غاطين في البروفيل. تقدروا تروحوا لدي بروفيل qui font rire. Qui font rire ربي يسهل عليكم ربي يوفقكم معاهم. كان لا هنايا تجوا شغل vous lancez des commentaires qui n'ont rien à voir avec واش راني نقول. الله يعيشكم بليز. Ok, s'il vous plaît, restons gaffe la conduite, la bonne conduite. Sinon, هاد الخلط وهذا كاع ما في حتى فايدة في la plateforme ديالي. Please, s'il vous plaît, si vous permettez. Et donc, du coup,
قلنا قلنا باللي هنا قلنا باللي سينون نقول لكم حاجه. Qu'est-ce que je vais faire? Excusez-moi. Je crois que je dois bloquer les commentaires. Enfin, aujourd'hui, je bloque pas les commentaires, mais... Voilà. Là, c'est beaucoup mieux. Et donc, du coup, voilà. Voilà. Là, c'est beaucoup mieux. Et donc, du coup, on a il y a une différence entre l'édulcorant et le sucre. Si le problème il se réside المشكل راهو في هذيك شويه تاع السكر اللي نلقاوها اللي ناخذوها الصباح ولا ناخذوها في le bout de chocolat ولا ناخذوها في le gâteau au citron, ce n'est pas un problème mes amis. Consommez le sucre le plus normalement du monde. Ne compliquez pas l'existence avec un édulcorant وين ما تعرفوش à 100% les effets تاعو. Sans dire que les édulcorants ملاح ولا ماشي ملاح، ما كاين حتى دراسه fiable à 100% اللي تقول بلي les édulcorants عندهم des effets. كاين اللي يقولوا يديروا le cancer et tout ça. ما على بالناش mais la surconsommation تاعهم ماشي مليحه. Et donc du coup هنايا l'édulcorant il est où l'intérêt ديالو؟ l'aspartame par exemple. l'aspartame mes amis, si vous êtes diabétique هنا تبدا لا فونيتر تاع لي زيدولكورون المحليات يا اخي حنا ناخذوهم ماش نرومبلاسيو السكر. كيف يدير لو كان نتايا اليوم يعني راح تعوض كاع السكر اللي تاكل بالمحليات، شيء مستحيل، لانك راك تاكل كميه من السكر يعني المخبيه في لي زاليمون تاعك انت ما تقدرش تيماجينيها. العدس فيه لي جلوسيد، اللوبيا فيها، الجلبانه فيها، الفول فيه، الخبز فيه، اللي فيهم الفريكتوز، لي ليغوم فيهم، كاين اللي فيهم لي برودوي قريب كاع فيهم السكر مخبي. برودوي اندستريال كاع فيهم، لي سيريال فيهم، الكونفيتور راهو فيه، هاد الامور كاع فيهم. اوكي. اي دونك دوكو اسكو هادو كاع لازم يكونوا فيهم لازم محلي؟ نو، ce n'est pas possible. Et le gâteau, est-ce que tu as le gâteau? Donc, le gâteau, tu as 2 fois par semaine. Parce qu'un gâteau, on ne mange pas des gâteaux tous les jours, mes amis. On ne mange pas un gâteau au chocolat tous les jours. Ok. Et donc, du coup, le gâteau, tu as 2 fois par semaine. Tu es obligé de le prendre avec un édulcorant. Non, ماشي لازم لك محلي. المحليات ما يعوضوش السكر. Ça n'a rien à voir. المحليات normalement يعوضوا السكر بالنسبه للانسان اللي عنده السكري. الناس اللي مرض اللي ديابيتيك يعوضوا لهم هنايا باش ما ياخذش، باسكو المشكل تاع ديابيتيك سي لو غلوكوز. اوكي. اي دونك دوكو لو غلوكوز ما لازمش ياخذو، باسكو كي ياخذ لو غلوكوز راح تطلع نسبه السكر في الدم، والبنكرياس لازم يفرز الانسولين، والانسولين البنكرياس ديالو هو اللي ديابيتيك، سواء انسولينو ديبوندون، سواء تيب 1 سواء تيب 2. اي دونك سواء عنده مشكل في الافرازات والكميه تو سا، سواء عنده مشكل ديراكتومون البنكرياس ما يفرزش كاع الانسولين. اوكي. Et donc, du coup, il ne faut pas qu'il dépasse une quantité X, le sucre. Et donc, du coup, si on est diabétique et on prend un édulcorant, c'est plus que correct. عادي. ماش ما ناكلش، ماش نمتع روحي tout ça. Mais si je ne suis pas diabétique, مستحيل ماش تعوض الأكل ديالك كاع اللي تاكلو avec un édulcorant. الحاجة الأولى. والحاجة الثانية، لو كان المشكل تاع السكر il se réside في لو كافي برك تاع الصباح وتاع العشيه et le petit gâteau اللي تاكلو 2 fois par semaine, ce n'est pas un problème. نقول لك انا كل le plus normalement du monde، ما كان له تروح للمحلي. Donc du coup, il y a une réflexion intelligente derrière, il y a une manière de voir les choses et on ne complique pas les choses, mes amis. Ok. Et pourquoi? Parce qu'en fait, il y en a beaucoup, par exemple, il y en a beaucoup qui remplacent le saccharose par le fructose. يعوضوا سكر المائدة بسكر الفواكه cristallisé. Le fructose اللي يتباع cristallisé. أنا à mon avis, il n'y a aucun intérêt derrière. Il n'y a aucun intérêt. C'est vrai, زعما باللي قالوا الفريكتوز ما يسمنش.
Mais la surconsommation تاع الفركتوز ماشي مليحه mes amis, parce que la métabolisation تاع الفركتوز ما تصراش على مستوى الامعاء et tout ça, يصرى له تحول et tout ça على مستوى الكبد. ولو كان ناخذوا une surconsommation تاع le fructose industriel نقدروا نبروفوكيو et on va synthétiser le gras, parce que la phase de dégradation, elle va provoquer la libération des acides gras. Et les acides gras, ils vont être stockés au niveau du foie. يقدر يولي عندك le foie gras, ok? Le foie gras اللي يقدر يولي stéatose hépatique, بعيد الشر عليكم. Stéatose hépatique, elle peut être devenir cancer de foie. بعيد الشر, bon, ça c'est dans l'absolu. حنا نتكلموا كي تكون الحالة يعني مخسرة بزاف. Mais là, dans l'absolu, je ne vois aucun intérêt de remplacer le fructose, le saccharose par le fructose. Donc, si vous êtes diabétique, c'est vrai, mais sinon, je ne vois pas l'intérêt de remplacer le saccharose, le glucose, par les édulcorants. La réflexion smart, intelligente, c'est de minimiser la consommation de sucre. Diminuer la consommation de sucre par jour. Consommer le sucre à l'hsab le besoin d'yalkoum. Après, il y a des gens qui disent qu'il faut éliminer le sucre. Moustahil d'éliminer le sucre sur deux plans. Sur le plan pratique, c'est quasiment impossible. C'est quasiment impossible sur le plan pratique. Mais le glucose, ou le sucre كامل, saccharose, ou la la première des choses, il a besoin d'une source rapide de sucre. ماشي يقدر يكونسونطري, يقدر يشوف, يقدر يضحك, يبقى فيجيلون, يقدر يقعد et tout ça. C'est une source noble بالنسبه للسيرفو ديالنا اللي يسحق الجلوكوز هذا باش يخرج الطاقه. ما تنساش لو سيرفو ديالنا سي لو بروميي كونسوماتور تاع الجلوكوز et l'oxygène والطاقه. Voilà, ça c'est un point qui est hyper important. Après, le glucose ou la sucre, l'amidon, il est présent pratiquement partout, mes amis. Est-ce qu'on peut remplacer ça? Est-ce que qui ناخذوا اللوبيا والعدس والفول والجلبانه وناخذوا الخبز هدايا, c'est-à-dire اللي رانا ناخذوا فيهم نحكموهم ونعوضوا لهم السكر اللي راه فيهم avec des édulcorants? Non, المحليات mes amis ياخذوهم les diabétiques, c'est les gâteaux تاع les diabétiques, c'est le café اللي نحليوه تاع les diabétiques. Comme ça, on doit être un peu plus smart, une réflexion basique, mais elle est intelligente, qui est logique. Sinon, remplacer le sucre par les édulcorants, intérêt sur le plan santé ou là sur le plan pratique. Ok, يلا ليلة سعيدة إن شاء الله. نشوفكم إن شاء الله في المرة القادمة إن شاء الله. سلام.